اسلام علیکم سر، اجدا بلاگ کرنے میں شروع اسا کنے مسجد تے استاد صاحباں دے پن عمر مبارک کان تے دیکھے نے تو کے ماحول ہے تو ساری سیٹنگ کی تے سن اسا پیغامان تے دار سے لنڈے ادے شریف ساری تیاری تھئی پئی ہے مل سی لاکھ سارے شگیرد استاد صاحب دے تیار تھے گئے استقبال کیتے اگر مزہ کریں ویڈیو لائک ماشاء اللہ بہت پیاری جا بنی پین ست صاحب جی سارا دار سے پر مسجد وغیرہ سارا سسٹم ہے تو جلدی رکھنا سین پہنچان والے رس سارے ویڈیو دے نال انشاءاللہ اج بہوں بھی دلچسپ اور بہ مزدار ویڈیو بنان والی ہے تو اج بہوں بھی مزہ آسی السلام علیکم دوستو استاد صاحب سارے پہنچ گئے تے ماشاء اللہ استاد صاحب عالم خیر خیریت نارے تکبیر اللہ اکبر نارے رسالت یا رسول اللہ حق جاریہ حیدری یا علی نارے حیدری واہ بچاؤ بچاؤ تھوڑا توڑ توڑی تھی ونیا سٹیج توڑی سبھی تھوڑا
ساگو نٹپ ہو یا چھ بنیا سٹار کی تے میں نو تھوڑا
Thank you.